اتھاں کر آ سڳے۔ اے ممکن کائنی جو کوئی ایہو جس کوں کرا تے فیض پا سڳے۔ اے سارا سرکار دا کرم ہے، سرکار دی رحمت ہے، سرکار دا احسان ہے، سرکار دی خیرات ہے، سرکار دی بھیک ہے، سرکار دی رحمت ہے۔ ساہ گھندے پیوں، جیندے پیوں، محفل سجائی ٻیٹھوں۔ میں مختصر عرض کریساں اپݨے شعراء حضرات دی خدمت کہ ہمدرد بھرا ول ول منت کریندا کھڑے، اے نہ تہاݙا ڳلہپ ہے جو ٻئے the time گھن گھنݨا، نہ اے تہاݙا سݨہپ ہے، اے صرف تہاݙا ݙڈھپ ہے۔ احسان کرو، ایں بارگاہ دے وچ اے ݙڈھپ نی چھکدا۔ اگر اساں اتھاں کھڑ تے وی آقا کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم جی دے اسوہ حسنہ تے عمل نہ کیتا، تاں اللہ دی پناہ، اللہ دی پناہ، خدا نہ خواستہ ساݙی اے کیتی کرتی ضائع نہ اللہ دی پناہ تھی ونڄے۔ صاحب محفل دے درد کوں مد نظر رکھو، ٻئے دے حق کوں مد نظر رکھو۔ میکوں حکم تھئے، میں صرف ݙو شعر پیش کریساں، اوندے بعد زندگی وفا کݙہیں ول حاضری تھئی تاں میں نظم مکمل کریساں۔ ہک شعر میلاد پاک دا، ہک نصیحت دا، میݙی حاضری مکمل۔ کہ عاشقانِ نبوت دا اے امر ہے، ایہو دستور جاہ جاہ ݙسایا ونڄے۔ میݙے لفظیں دے نال نال رہسو۔ عاشقانِ نبوت دا اے امر ہے، ایہو دستور جاہ جاہ ݙسایا ونڄے۔ رزق طیب وچوں ہر سوار آلے ݙینہہ فرض میلاد احمد منایا ونڄے۔ آمد مصطفیٰ شاہ کون و مکاں، یا نبی الوریٰ مرحبا مرحبا۔ سارے انس و ملک تا زمین و فلک، آہدے بدر الدجیٰ مرحبا مرحبا۔ شاہ عرب و عجم یا شفیع الامم، آپ کہف الوریٰ مرحبا مرحبا۔ انبیاء و رسل آپ خلاق کل، پڑھدے صلی علیٰ مرحبا مرحبا۔ مرحبا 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 دا ہی نعرہ سݨایا ونڄے۔ رزق طیب وچوں ہر سوار آلے ݙینہہ فرض میلاد احمد منایا ونڄے۔ اڄ کل اساݙے گھریں دے نال ہک مسائل ہن۔ اکثر لوگ، خصوصاً میݙا تھوڑا جیہا واسطہ ایں کم نال، تاں سئیں جادو تھیا پئے، جن تھئے پئن، تعویذ تھئے پئن، بے برکتی ہے۔ ایں حوالے نال آپ توجہ کریسو کہ جیکوں جوکھوں ہے برکت اصل نی رہی، گھر تے جادو ہے، ٹوݨا ہے، جنات ہے۔ جیکوں جوکھوں ہے برکت اصل نی رہی، گھر تے جادو ہے، ٹوݨا ہے، جنات ہے۔ سکھ سولدے نہیں، ݙکھ نکلدے نہیں، نت الم سول دردیں دی برسات ہے۔ گھر اندر کہیں دا منہ کہیں کوں بھمدا نہیں، روݨ اے ساہ ساہ کوں، سوچیں کوں سکرات ہے۔ اپݨے کیتیں دو کوئی مڑ تے ݙیہدا نہیں، ݙوہ مقدر نصیبیں تے ݙینہہ رات ہے۔ اولیاء اصفیاء دا اے نسخہ ہے جو وقت بھوپیں کنے نہ ونڄایا ونڄے، رزق طیب وچوں ہر سوار آلے ݙینہہ فرض میلاد احمد منایا ونڄے۔ بس۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ پاندھی صاحب، کیا ہی بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔